فلفل تي في. سلام تقاتلتي فلفل تي في نلوم زبلنا مربات حزنا متينا لنا سناي مكتتال اتم ابالات فلفل تي في زيكمكم سبسكرايب بمهرام ابالات فلفل تي في تكونوا بتحتنا نعدم امبار نابطن لوم حزنا يزلنا زعبان تاي مسل حبيرنا نكتتال كبراتن كبران انتقاتلتي فلفل تي في. ولتنيا دمو ايرترا لوالاوينت لمدافر ميلوم مالو انيا يهداسين قدبي سرانو የሱዳን ሉዓላዊ ዘመዳፈር ነው እንዴ? እንደዛ ይታመናል? እኛ ህዳሴ ያለማ ነው ኢነርጂ ለማምረት ወአው ለወንድሞቻችን ለክተር አመትሙ ለመላክ ነው። ዳሴ ለግብጽም ለሱዳን ለኢትዮጵያም ሲሳይ እንዲሆን ነው የምንፈልገው እንጂ እነሱ እንዲጎዱ አንፈልግም። ቀይ ባህርም እንደዚህው ማለት ነው። የማንንም ሉዓላዊነት የመንካት ፍላጎት የለንም። ማንንም የመውረር ፍላጎት የለንም። በቢዝነስ ህግ ግን የማይወላዳ ምርጫ እንፈልጋለን። ይሄ ከኛ በላይ መጨነቅ ያለባቸው ወንድሞቻችን ናቸው። ለምን ባለፉት ጥቂት ወራት ከሳውዲ አረቢያ 130 ሺህ የሚጠጉ ኢትዮጵያውያን በህገወጥ መንገድ ይሄዱ መልሰናል። ሰምታችኋል። ሳውዲ መጨነቅ አለባት። ይሄ ጉዳይ ካልተፈታ ግማሽ ሚሊዮን ይደርስ ይችላል። በጣም ብዙ ዝም ያለ ታንዛኒያ በሺ የሚቆጠር ስረኛ ተፈቶ መጥቷል። ታንዛኒያ መጨነቅ አለባት። ይሄ ጉዳይ ካልተፈታ በሺ ሳይሆን በመቶ ሺዎች የሚቆጠር ሰው ሊሄድ ይችላል። ደቡብ አፍሪካ መጨነቅ አለባት። ህገወጥ ሰዎች መጡብኛል እያለች ነው። ይሄ ጉዳይ ካልተፈታ በሚሊዮን ሊሄድ ይችላል። ምሉእላውነት ሀገራት ክንፈታተን ይልና ይኮናን ህግ መሰረት ዝገበረ ተጠቃምነት አፍደገ ባህሪ ክንረክብልና አይና ጠሊብና ንዘላቅ ፍታህ ናይ ዘተ ተበጉሰታት መውሳዲዩ አይተ አብይ አህመድ ህጋው ስነ መቆጥ ተምጻም ሲልካ ታሪክ አዛብዒካ ምሉእላውነት ሀገራት ምድፋር ሽርክነታው ስምምዒ ዝለል ዘለኹ ክትብል ጸኒሕካ ወይ ሃቡን ወይ ድማ ዝገብረሎኒ ተኣቱ ተመሊስካ ሓይሊ ባሕሪ ክንሃንፅ ዝፀንሐና ንምንታይ ደኣ ይመስለኩም ትኸይድ ውጥን ስድራ ቤታ ዝብል ኣምር ከም ዝኸድዓካ በጃኹም ስምዑና ህዝብና መሊኡ ይፈስስ ኣሎ ሸታሕታሕ እዩ። ሃፀይ ሃይለ ስላሴ ኣብ ስልጣን እንከሎ ወነንቲ ክልተ ወደባት ነርና ታሪክ ትጉዕፀፅ ምሉእላውነት ሃገራት ሓንቲ እውንቲ ክንሕቶ ኣየልዓልናን ጢኢት ክንትኩስ እውን ድሌት የብልናን ክትብል ፀኒሕካ ኣራብሽቶ 120 ሚሊዮን ህዝቢ ክትሕዝዎ ኣይትኽእሉን ኢኹም ምፍራሕ ዝኸውን ዘሎ ኢትዮጵያ ናይ ጂኦግራፍ እስር ቤት ኮይና ክትነብር ኣይነፍቅድን ኢና ቃልካ እዩ። ስለዝኾነ ፓርላማን ኣውፈርትን ኢትዮጵያውያን ኣኪቡ ኣፍ ደገ ባሕሪ ብታሪክ ኮነ ዘርኢ መበቆል ይግባአና ኩሉ ኣማራፂታት ድማ ክንወስድ ኢና ዝበለና ይፃወተና ነይሩ እምበር ምሉእላውነት ሃገራት ኣይኮነን ዝፈታተን ነይሩ። ኮንፌደሬሽን ፌደሬሽኑን ፍታሕ እዩ ዝበለና ኸ ንሃገራዊ ናፅነትና ልዑላውነታን ዝፈሰሰ ደም ቀሊልዎ ኮይኑ ዋላስ ብርቂ ጥበብ ተረኺቡ ኣብዚ ዝሓለፈ ናይ ዝውሽጢ ወርሒ ብዙሕ ዛዕባታትን ብዙሕ ብሁለታትን ክንዝርዝር ንኽእል ንኸውን ኢና እቲ ምንታይ ስለ ዝተባሃለ ንሕና ግን ከም ህዝብን መንግስትን ኤርትራ ሕጂ እውን ኣብ ኢትዮጵያ ዘለና ስትራቴጂካዊ ኣጠማምታ ኣይክቕየርን እዩ። ምስ ኢትዮጵያ ዘለና ዝምድና ስልታውያን ኮይኑ መፂና ፋሕብትን ንምባል ኣብ ፈለማ እግሪ ተኽለ ህዝባዊ ግንባር ሰብዓታትን ሰማንያታትን እውን ይከኣል ነይሩ እዩ። ይትረፍ ኣብዚ ሰዓት እዚ ስርዓት ይህወ ደግ ዝተኸሎ ብሄር ምርኩስ ዝገበረ ናይ ፌደራሊዝም ፈንጅታት ተጠቂምካ እቲ ዝቐለለ ግን ከምዚ ዝተባሃለ ዘለና ስትራቴጂካዊ ኣጠማምታ ኣብ ርእሲ ኢትዮጵያ ይኹን ከባቢና ኣይክቕየርን እዩ። እቲ ዝሓፀረ መንገዲ ንህዝብታት ካብ ቀጻሊ ምትእትታውን ምጥቋስን ዓበይቲ ሓይልታት ሓራ ጌርካ ካብ ዓሌትን ቀቢላን ኩሎም ዓይነታት ትሕቲ ሃገራውነት ኣተሓሳስባ ኣውፂኻ ኣብ ምክብባር ሓድሕዳዊ ልኡላውነት ዝተመርኮሰ ዞባና ከም ሓይሊ ርእሱ ክኢሉ ብፖለቲካዊ ቁጠባዊ እንተላይ ድሕንነታውን ወተሃደራውን መደያ ትገቢሉ ወፂኡ ማዕረ ህዝብታት ዓለም ክስራዕ ዘንቀደ ስትራቴጂካዊ ኣጠማምታና ፍጹም ኣይክቕየርን እዩ። እዚ ኣጠማምታና ነቲ ግዙፍ ወተሃደራዊ ሓይሊ ኣብ ጸሊም ኣፍሪቃ ዝነበሮ ስርዓት ደርግ እውን ጉሒፍ እዩ። ነታ ብትዕቢትን ጽዑቅ ክንክን ሃገራት ምዕራብን ተተኩሳ ዝነበረት ወያነ እውን ዓሊዋ። ስለዚ ኢና እምበኣር እዚ ቅዱስ ኣጠማምታ ባዕሉ ንዝመጽእ ይምጻእ ሓንካሪ ክቃለሶ እዩ። ብሓጺሩ ሎሚ ምስ ዋሽንተን ብግህዶ ይኹን ብሕቡእ ሕግብግብ ዝብል ዝኾነ ይኹን ስርዓት ኣብ ዞባና ፉንፉን እዩ፣ ዕምሪ ድማ ኣይክህልዎን እዩ። መራሕቲ ሃገራት ዞባና ይኹና ካልኦት ሃገራት መልሓሰን ምስ ዋሽንተን ይህሉ ይኸውን፣ ልበን ግን ሸፊት እዩ። እንተላይ ከም ስዑድን ግብፅን ዝኣመሰለ ሃገራት ወሲካ እዩ። ፍልጠትን ርቀትን ተረኺብለይ ምጻዕዳ ገዛ ክምስጢር እየ ዝበለ መርሓ እምበኣር ዕምሪ ከም ዘይብሉ እንሆ ሎሚ ኣብይ ኣሕመድ እውን ዝተረድኦ ይመስል። ስለዚ እዚ ንካታተሎ ዘለና እንታይ ንምባል እዩ? እንታይ ንምዝራብ ኸ እዚ ዝቐነየ
ودسب كاب تاريخي هادمنيو كاب تتمال زنبري لوما اي نبرن يلكا خدوم سي تخلني خا تاريخ ندرتقوينو ات تاريخ زغبر كان تغبر كايو كتمزا زايكل كدمسا سايكل زي فلوت انخفلتو ايتوبيا انا اقول قلوت ودب جبوتن مركب عمتاوي كلتنت بشمون تبليون دولار تخفل له مستي كابش حنت شعتم يتنتس عن حدن كسبش حنت شعتم يتنتس عن شعتن بوغن ارتراز نبر اتحازان من نتصار ايتوبيا بزح حسر واغا اقول قلوت ودبات باطعن عسبن كتركبن كلا امسيات قرب قرابو كفليتون ارترا كم سغان وطيت سغان بون كالو طره نغراتن كاب ايتوبيا امطيا امسريحا فاليو ادد غيرا ناب رداغاتات عالم بمزرغح بقليلو ناي وطا شرف اخ عبيتا باطيراتات نقفان برن بمورراد نايكلتيو قطوبة هاقرار دمما زوغولبت بوليسي تغطل نيرا إيرترانا أقول قلوت ودب زملكات نسمزي إيتوبيا بدولار كخفلوا أيكونات انتقدد نيرا ببرو ويدما بنقفا كخفلوا يخلوا نيروم يوم سلازي نستوع الحجوون إيرترا دمما ببر كم سيغا بون شكور تقاف سرناي وزات زا أمسلي كاب إيتوبيا عديقات مسرحو زا أقباب بغطان بات إيران أقفا خون ببر نايمقزا أحيلو يقولبوتو نيرو مراحتي إيهو ودقن بون إيتوبيا بإيرترا تعشيقو قزرقا حيتو واحد اللومن عينوم دمالي إيقوم إيرترا تقاتات إيتوبيا تمزمزا اللاقبلو سامعنا يومينا اتتقم كأنوسي نبرن ندون كرون نقم مزميزا حموم مخري اتمكر زنبرت أمريكا أمريكا إيرترا باكير ميدين إيرترا بمتقع بقزاء بونكم تقششوكم سلزلة بدولار نقودو تبلوم نيرا إذن ما عشان تقوينكا كتقلقا يخليو اتن أبزن حيلتات عمز زلو قدن تتعزيبكا جنكال إزانتاينا أبنت واغا نقدي بون علمنا 460 بليون دولار أبليو يبتح كابزمت أنجن زبكم إيتوبيا زا أمسال أفريت بون علمنا تدميرن 25 بليون دولار يوسدا أفريكا حجون إيتوبيا حويسكا كلتنت بحموشت بليون دولار تراي توسد كالا أبنت انتلعلنا جن جرمن نبل جرمن توسيدنا كم أبنت أفريت بون أيكونتن جن أمسري حاتراي شدوشنت بشمونت بليون دولار توسد بين لعلة أفريقيا توسطت باللع زي قبل على استتقس ناي بريزيدنت أوغندا يواجاري كاغاتا موسوفيني مرد داتايو بزغونا أمريكا خونا هاقرات معرابكم غيرنين أبزا علم نازلون إمبوت أوريال زحلوا حدا نزخ قنازب زي كلكم إيهو ودك زا أمسالة سلام في سرعات قن تقششونا اللخو ميبلكا بحركم دم أقمالا ستيلو يدق ملكا توت إتنا يزك إنانا تحساس بعد ما دهر إسرع عمد كم زخوينو تريفو هزبتات كبابينا كاب زخم ماروكو خلو اللغم كينو دورت حد قسماي كن رأخن كألا لنا نحبار دحنا تربح زوانا كنقدم قديتا لنا إذا سلزخوني مرقات إيريترا مبقر أمور داتا كبرات كبران انتخاتات التيفل في التيفي إذا ترأينا كنبل زلنا إيرترا زبل سمكاب كلمة داتا كرستوس أشاعات عمتات جميرو متوقعنا يتي أبدا حرواي زمن كأي بحر تبايلنا يزفلت نخفل علامات أفريكان إيسيان ويدما نا أفريكان وشمت عربن زفلي ما يواكاليو أما تحف قدوس نقاي بحري بحر إيرترا يلو يزتوقعو نما بقولنا يتسمس إن متدما كاب سيونوس إيريترو يزبل كأي حزبل ناي غريه كالزوة تخوينو تنتاوين غريه خوين ناو ودب أدلي سندات ملالسو ينو قدو أبزنو برو لأوان نبحر إيرترا زهب واسميو بلاتين ستتحف بركت زبلو تنتاوين مزاقب تتاريخون كأي بحري بحري إيرترا تبايلو يزتكاس مجزات تليان بمبرق أو متحد جميرون أبكى بس إرترا كأطخ جمرن كله نتوم زرخ بوم دك أبات إزبوتان تاي بال وي انتاوتي خمز بالحطوم صحتهم نحنا دك بحري إرترا دك مدرا بحري دك بحري نجستات إناز بالمرسس لذهب ويو بحت تري شحن شو منتم يتنتيس عن أب أسمرا كولينا إريتريا جزات إرترا بالوقع عوسم أو يجو تليان بتون قلا وي بحب بترخ بيكونن إرترا زبل سمتة تقيمو بمسرت كاتوم دك أبات زرخ بوم نتصر حبري تايو بمسرتون زخون سبنا بحدك أدمي إرا جيتوا ويون بأكال كيدو وزيف اللي تبوتا مزخيد نوتو ما بوزو تنحو وصباتيو انتاي زبالي زبوتاي لزو وكس ويزحاتت بز مسرت دما إرتراز بالسم تاريخا ودحربايتا زلو وخوينو كن حبانو اللون كن كور عالون زلنا أزيومو كور كاليو سلازي نحنا كم إيرتراويان بحر إيرترا كفالك إيه بحر زخوانة ما ياو قزاءات هاقرنا إيرترا أبكن ديك إيه بحر زبال بحر إيرترا تبايلو بوغ عن تزيت وعي حايش نبل بقدمون انتخوانة تنتاويان سمك إيه بحري بحر إيرترا تبايلو إزيت وع كم زل عليلنا خنقلتو تنحنا بقوان قواتات لاتين غريخة بستعفت انتاويان مزاقب تتاريخون نقايح بحري بحر إيرترا يلو إزيت وقصو كابزن نقايح بحر زدو بحقرات نزي بحر إيرترا زبل تنتاو سم ويك أيح بحر حزان زقد سلت متشو تهاقرنا إيرترا ترايا
بعبيون أمت حف قدوس نقيع بحري بحري إرتاخ بلي بخلق أنقاطات زغلت أو ولدنا ونقيع بحري زبل سم أيتك أمونيوم نيروم تاريخ كزنطول نانكلو ببحري إرتاخ كيروم ببابرك ألاي وزات أمت من دابل يوم كزنطول نانسوم عمز نبرنا بزوع كفالات وكيانوسات وي بحرتاتني عالمنا بزدو بو أم هاقراتن بوتاتاتنيت ووعيو ساوز شاينا سي سي أوف جابان غول أوف جيني بزوع كنتكس نخلينا سلازين حنا إرتاويان كي نمياو قزاتنا كي بحري لنا كم عالمنا أبكن دنتو وعبتي نسمع هاجرنا زحزت أنتوا متوعيو سمو مالتي بحر إيرترين أنت توعنايو تاريخهم بوليتيكاون من الاغتيام محلال في النايو كسب أبسرعة تمرتون بوقع عاتي تمهرو كابنا أشتي أنكم مهروه نحناون أبشو شال ميري أن نتف إيرترين أبكن دك أي بحر النبل بحر إيرترين دابلنا أنت تعفنا أنت تزاربنا بقلي لو زي قلت تاريخهم بوليتيكاون مخصب اللو سلزي بحر إيرترين بمبال تراي نتوم نبحر نازوك أموتو ببحر إيرترين أنتم دم مليئوهم كساب حجي زيك أصنون زيدك أصن زلو نايم ودا اتاك باس اتكهون بحري ارترايلنا نتوعيو مبارك كبراتون كبران انتقاتاتلتي فلفل تيفيك سابقال الفيديو زملاسكم تطعم مساسنا يتطعم ركري مي نعصبات وركتنا هقرا وخبرت زل ألما وزخرن سماتاتنا وطرو عوتنا عفاش فلفل تي في